بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عن ابن عبداللہ رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال، ان رجلا قال، واللہ لا یغفر اللہ لفلان، وان اللہ تعالی قال، من ذا الذی یتألی علی ان لا اغفر لفلان، فانی قد غفرت لفلان واحبطت عملک۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ اے حدیث کہ شمے خدمت ءَ ما بیان کو، اشی ءِ تہا ہما مردم کہ دومی مردمانا حقیر سمجھاں، آہانا گناہگار سمجھاں، خطاکار سمجھاں، و آ سوگند وراں، قسم وراں کہ اللہ رب العالمین پلانیا نہ بخشی، پلان خطاکار و گناہگارا معاف نہ کن۔ تو اے بابت ءَ عبداللہ ابن عبداللہ رضی اللہ عنہ بیان فرمائنگا کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں کہ یک مردمیا گوشت کہ پلانیا واجہ ہدا نہ بخشیت و معاف نہ کن۔ اللہ رب العالمین ءَ فرمائیں کہ کئے انت کہ سوگند وا، کئے انت کہ قسم وا کہ من پلان بندیا وتیا نہ بخشان و معاف نہ کناں، فانی قد غفرت لفلان، بے شک تحقیق کہ من پلانی، فلان بندہ خطاکار گناہگار معاف کتا، و احبطت عملک، و تئی ہرچی کہ نیکیں، ہرچی کہ شریں، ہرچی کہ جوانیں اجر و مزد و ثواب بوتگاں، آ درستیں ما ختم کتگاں، ہلاس کتگاں، تباہ و برباد کتگاں، و پلان گناہگار و خطاکار من بخشتا۔ چہ اے حدیث ءَ پدریں، واضحیں، ظاہریں کہ ما بایدیں اے گپا و اے فیصلہ ءَ مکنیں و اے فتوی ءَ مدیں کہ اللہ رب العالمین فلان خطاکار و گناہگارا نہ بخشیت و معاف نہ کن۔ اللہ رب العالمین ءِ فیصلہ ہمشیں کہ ما وتی بندیانا معاف کناں، بشرطے کہ آ صحیح معنایا توبہ بکناں، رجوع بکناں، استغفار بکناں، تو ما آہانا بخشان و معاف کناں۔ بلے اگاں یک مردمے آ وتارا عابدے بلیکی، عبادت گزارے بلیکی، وتارا بزرگ و صالحیں مردمے بلیکی قرار بداں و دومی خطاکار و گناہگاراں حقیر بسمجھی، کمتر بسمجھی، تو ہمے گپا بجن کہ ایشانا واجہ ہدا معاف نہ کن، ایشانا واجہ ہدا نہ بخشی، اے جہنمیاں، اے دوزہیاں۔ اے ہنچیں فیصلہ ایں کہ اللہ رب العالمین ءِ فیصلہ ءِ متصادماں، ضداں۔ یعنی اللہ رب العالمین ءِ فیصلہ ہمشیں کہ من وتی گناہگاریں، خطاکاریں بندیانا بخشان و معاف کناں، تو من تو کئے ایں کہ من تو اے گپا، اے ہبرا، اے فتوایا، اے فیصلہ یا کنیں کہ اللہ رب العالمین اے بندیانا، اے مردمانا نہ بخشیت و معاف نہ کن۔ تو پمشا اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا ہم بیان فرمائیں کہ من تیوگیں ہرچی کہ ذنوب ہستاں، گناہ ہستاں، ما آہانا معاف کناں بغیر چہ شرکا۔ شرک ہما چیزیں کہ اللہ رب العالمین آہیا نہ بخشی، بلے یک مشرکے پکایا، پکائیں طریقہ، سچائیں طریقہ، مخلصیں، خالصتاً لوجہ اللہ، اللہ رب العالمین رضا ءِ ہاترا، اگاں یک مشرکے ہم توبہ بکاں، اسلام ءَ قبول بکاں، اسلام ءَ بزوری، او اللہ رب العالمین ءَ مشرکا ہم معاف کاں۔ ہما کافرا ہم بخشیت و درگزر کن، وہدے کہ اسلام ءَ قبول بکن، آئی ءِ تیوگیں گوستگیں خطا و گناہ معاف کنگ باں۔ حدیث تہا استیں کہ التائب من الذنب کمن لا ذنب لہ، ہما توبہ کنوکے مثال ہنچشیں کہ گویا آئی ہچ وڑیں ذنبے، گناہے، خطائے نہ کتا۔ یعنی یک مردمے گناہگاریں، خطاکاریں، آئی ءِ دستا چہ غلطی بوتا، کمی کوتاہی بوتا، آ اللہ ءِ دربارا رجوع بکن، توبہ و استغفار بکن، وتی گناہانی بخشش و معافیا بلوٹی، تو اللہ رب العالمین ضرور آہیا معاف کنت و آہیا بخشی۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا توبہ کنگ ءِ و رجوع کنگ ءِ توفیقا بداں و گناہانی معافی و بخشگ ءِ توفیقا بداں و اللہ رب العالمین مارا و شمارا گناہ کنگ ءِ توفیقا مداں، نیکی کنگ ءِ توفیقا بداں۔ وما علینا الا البلاغ المبین۔